محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا تینوں شان سݨیندا ہاں۔ محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا تینوں شان سݨیندا ہاں۔ جیڑھا پھل سئیں دے گلزار دا، جیڑھا پھل سئیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، محبوب دے پہلے یار دا۔ او لقب صدیق عتیق اے، ازلاں توں سئیں دا رفیق اے۔ اودا لقب صدیق عتیق اے، ازلاں توں سئیں دا رفیق اے، ازلاں توں سئیں دا رفیق اے۔ تک منظر، ہو تک منظر ونڄ دربار دا، تک منظر ونڄ دربار دا، ستے کول ݙکھیندا ہاں۔ تک منظر ونڄ دربار دا، تک منظر ونڄ دربار دا، ستے کول ݙکھیندا ہاں۔ محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا تینوں شان سݨیندا ہاں۔ جیڑھا پھل سئیں دے گلزار دا، جیڑھا پھل سئیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، محبوب دے پہلے یار دا۔ رلے روضیوں ٻاہر آݨا، اساں کوثر تے مل ٻاہݨا۔ رلے روضیوں ٻاہر آݨا، اساں کوثر تے مل ٻاہݨا، اساں کوثر تے مل ٻاہݨا۔ ہوسی کول محل دلدار دا، ہوسی کول محل دلدار دا، ہوسی کول محل دلدار دا، دوری مول نہ سہندا ہاں۔ ہوسی کول محل دلدار دا، ہوسی کول محل دلدار دا، دوری مول نہ سہندا ہاں۔ محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا تینوں شان سݨیندا ہاں۔ جیڑھا پھل سئیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، محبوب دے پہلے یار دا۔ گر کوئی انکار کریسی، صدیق اقرار کریسی۔ گر کوئی انکار کریسی، صدیق اقرار کریسی، صدیق اقرار کریسی۔ میں تک اس دے پیار دا، میں ہاں واقف اس دے پیار دا، میں واقف اس دے پیار دا، ریہا نت ازمیندا ہاں۔ میں ہاں واقف اس دے پیار دا، میں ہاں واقف اس دے پیار دا، ریہا نت ازمیندا ہاں۔ محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا تینوں شان سݨیندا ہاں۔ جیڑھا پھل سئیں دے گلزار دا، جیڑھا پھل سئیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، محبوب دے پہلے یار دا۔ اے آیت گواہ قرآنی، حسنین دے وچ ہاں ثانی۔ اے آیت قرآن گواہی، اے آیت گواہ قرآنی، حسنین دے وچ ہاں ثانی، حسنین دے وچ ہاں ثانی۔ ریہا چیندا لطف دیدار دا، ریہا چیندا لطف دیدار دا، قرآن سݨیندا ہاں۔ ریہا چیندا لطف دیدار دا، ریہا چیندا لطف دیدار دا۔ قرآن سݨیندا ہاں محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا۔ تینوں شان سݨیندا ہاں محبوب دے پہلے یار دا، تینوں شان سݨیندا ہاں۔ جیڑھا پھل سائیں دے گلزار دا، جیڑھا پھل سائیں دے گلزار دا، خوشبو ورتیندا ہاں محبوب دے پہلے۔